اے سئیں جلال پور دے سوہݨے رنگ چیک کرو، ماشاءاللہ، اے کیک تیار تھئے پن جلال پور دے وچ۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینا سٹارٹ۔ کیڑھی کلاس پڑھدا پئے ہو؟ ݙس۔ نرسری۔ نرسری پڑھدا پئے؟ یا۔ ہݨ وݙا تھی کے ول ہݨ گݙی چلیسیں، پڑھسیں؟ گݙی چلیسیں؟ ہیں؟ کیا بݨسیں؟ ڈینٹر بݨسیں۔ ہݨ توں ڈینٹر بݨسیں، پڑھسیں کائنا؟ سکول کائنا پڑھسیں؟ سکول ہی پڑھسیں، ڈینٹر ہی بݨسیں۔ اچھا، ول او گݙی جیڑھی ودی ہے پیو تیݙے آلی، ول او کون چلیسی؟ ٻئی گݙی۔ ہاں۔ مدنی چلیسی او۔ او تاں ول ایویں بھنیندے تڑیندے، ول توں چلاویں والا تاں بندہ۔ ہیں؟ توں ڈینٹر بݨسیں؟ او سئیں ول اے شکیل دا ٻال جیڑھا نا ڈینٹر بݨدے وے۔ ایکوں پڑھائی نال کوئی سروکار کائنی، اے ڈینٹر بݨسی ہݨ۔ مارکا اڄ اساں ونڄݨا ہے تھوڑا جلال پور والے پاسے، کیونکہ ارشد بھرا آکھے یار ساݙے رلے ڄلو پئے، تاں حاجی عدنان صاحب کوں سݙیندے پئے، ہݨ او وی آ ویسی۔ ایندے بعد ول آپاں ڄلسوں جلال پور، ارشد بھائی دی کوئی مٹھائی the order ہے، او مٹھائی چیسوں اتھوں کنوں، ول جلال پور شہر دا اڄ ریویو ݙیسوں مزے مزے دا انشاءاللہ۔ مارکا اڄ اساں ویندے پئے ہک نویں شہر تے، ساݙا ساتھ ݙیندے پئے حاجی عدنان صاحب اور ارشد صاحب، تے اساں اڄ ویندے پئے ہک نویں شہر۔ ماشاءاللہ، کافی سفر کرݨ دے بعد اساں پہنچے پٹرول پمپ تے۔ اتھوں اساں پٹرول سٹویندے پئے ہیں۔ تے پٹرول سٹا کے سدھا ہݨ روانہ تھیندے پئے ہیں اساں جلال پور پیر والا۔ تے اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو، جیڑھے دوست بھرا نویں آئے ہوون ساݙے چینل، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کرینے ویڈیو سٹارٹ۔ اڄ ٻہوں ہی مزیدار۔ فائنلی جناب، اساں پہنچ چکے ہیں اس ٹائم سی پیک روڈ دے بالکل ہی نزدیک۔ اے جناب سی پیک روڈ، اساں پل دے تلوں گزردے پئے ہیں تے اساں پہنچݨ والے ہیں جلال پور پیر والا۔ فائنلی جناب، اساں سی پیک روڈ کوں کراس کر گھدے تے اساں پہنچݨ والے ہیں جناب جلال پور۔ فائنلی جناب، اساں اس ٹائم پہنچ چکے ہیں چوک، چوک کراس کریندے پئے ہیں ماشاءاللہ، تے انٹر تھیندے پئے ہیں سٹی شہر جلال پور پیر والا۔ تے ماشاءاللہ رونقاں چیک کرو جلال پور پیر والے دیاں، کافی عرصے دے بعد اساں اتھاں ساݙا آوݨ تھئے جلال پور پیر والا۔ تے ارشد بھائی دے کٹھے آئے ہیں اساں۔ اس ٹائم اساں جلال پور انٹر تھی چکے ہیں۔ فائنلی جناب، اے جلال پور پیر والا سٹی، ماشاءاللہ کیا ہی بات ہے سئیں، خوبصورت لوگاں دا خوبصورت شہر جلال پور پیر والا۔ کم از کم اساں بہت عرصہ پہلے اتھاں آئے ہاسے تے ماشاءاللہ اڄ ہݨ آئے کھڑے ہیں۔ ماشاءاللہ سئیں، سب توں پہلے اساں خان سویٹ دے اتے ارشد بھائی گھن آئے، اتھاں اپݨا پہلے کم کریندا ہئی۔ تے ہݨ ول اتھاں ساکوں وی گھن آئے کہ آؤ تہاکوں ݙکھاواں انہاں دا کم سسٹم۔ تے پچھاں کارخانے دے وچ ماشاءاللہ کم تھیندا پئے جناب۔ اے سامݨے کٹائی تھیندی پئی سموسیاں دی، تے اے ہݨ ہک استاد کاریگر لڳیا ٻیٹھے اتھاں سموسے بھرائی کریندا پئے۔ تے اے وی میں دوستاں نال شیئر کر گھناں کہ او وی ݙیکھ گھنن سموسہ بݨدا کیویں ہے۔ تے سامݨے جناب اے محنتاں ݙیکھ گھنو، اے سارا محنتاں کر کے ایندے بعد ول اے تلائی تھیسی، ایندے بعد عوام کول آسی۔ تے اے ماشاءاللہ تہاکوں اڄ ݙکھیندے پئے ہیں کارخانے the view, Khan sweet جلال پور، ماشاءاللہ ٻہوں ہی ماشاءاللہ وݙی دکان ہے۔ اے سئیں انہاں فرنٹ لک ماشاءاللہ۔ تے اے جلال پور چوک ماشاءاللہ، 12 ربیع الاول ہے تے رنگ لڳے کھڑن ماشاءاللہ۔ تے بہت وݙی اے وی بیکری ہے۔ تے ایندے بعد اساں چلدے پئے ہیں اڳاں شہر دی مین برانچ دے۔ اتھاں ہک سٹی سویٹ نویں بیکری کھلی، افتتاح تھئے اوندا۔ تے اتھاں ڄلسوں، او وی تہاکوں ݙکھینے ہیں، اوں بیکری the review وی ݙیسوں انشاءاللہ۔ تے باقی جلال پور شہر چیک کرو، ماشاءاللہ کیا بات ہے، ہر پاسے رونقاں ہی رونقاں ہن۔ تے کافی وسیع و عریض جناب اتھاں کاروبار پھیل چکے ہن، کاروبار ہن اتھاں۔ تے ساݙے لودھراں کولوں کم از کم میرے خیال ہے کجھ حصہ اڳاں ہی تھی سڳدے، کیونکہ کافی اتھاں کاروبار دے لحاظ نال اے ٻہوں وݙا شہر، جانیا مانیا دا ٻہوں وݙا ناں ہے جلال پور پیر والے دا۔ کافی دیر دے بعد جناب اساں شہر گھم گھما کے تے اساں پہنچے ہیں ویگن آلے اݙے دے اتے۔ ایندے بعد اساں سدھے ڄلدے پئے ہیں سٹی سویٹ بیکری دے اتے۔ اتھاں ڄل کے کجھ کھاسوں پیسوں سئیں۔ جناب اے چوک اتھاں تے اساں پہنچے ہیں اس ٹائم سٹی سویٹ دے۔ ماشاءاللہ مٹھائی لڳی پئی ہے، چیک کرو۔ کیا بات ہے جناب، اے سئیں برفیاں۔ باقی میکوں تاں مٹھائی دا ناں نہیں آندا، لیکن کجھ دوست جیڑھے ݙیہدے پئے ہوسن، او خود ݙسا ݙیسن۔ اے جناب اتھاں کیک وی اویلیبل ہوندن تے ماشاءاللہ کیکاں دی ڈیزائننگ چیک کرو، کیا بات ہے، خوبصورت لڳدے پئن جناب۔ تاں اے مٹھائی تے جناب جلال پور پیر والا مشہور ترین۔ اتھاں کافی دکاناں، اتنا لودھراں دے وچ وی دکاناں اساں نہیں ݙٹھیاں مٹھائیاں دیاں، جتنا اساں جلال پور پیر والا اساں ݙٹھن۔ تے اے جناب کیک چیک کرو ماشاءاللہ، چاکلیٹ والے ہر قسم دے۔ تے اے بیکری دا سینری چیک کرو ماشاءاللہ، ٻہوں وݙی بیکری تے صفائی ستھرائی دے لحاظ نال ایندا ماحول چیک کرو، کیا ہی بات ہے جناب۔ تاں کمنٹ دے وچ تساں ݙسیسو۔ ایندے بعد جناب اساں آ ڳئے ہیں تلے بالکل فلور دے۔ اتھاں اساں سموسے آرڈر کیتن۔ اے سٹی فوڈ سینٹر جناب، ایں بیکری دا ناں ہے۔ اتھاں ہر چیز ماشاءاللہ بہت اچھے طریقے نال اور احسن عملہ وی کافی اچھا ہے ماشاءاللہ۔ تے اتھاں اساں سموسیاں the order کیتا ہے تے ماشاءاللہ تلے آئے ٻیٹھے ہیں، ہݨ گپ شپ لینے اتھاں کن۔ گپ شپ لاوݨ دے بعد ساݙے سموسے وی آ ویسن انشاءاللہ۔ ول تہاکوں سموسے وی ݙکھینے ہیں۔ فائنلی جناب ساݙے سموسے آ چکن تے ماشاءاللہ سموسے بڑے زبردست سموسے ہن۔ ایندے بعد آپاں ڄلدے پئے ہیں، چابی بݨوینے موٹر سائیکل دی، ساݙے سپیڈ دے وچ ہاسے، ساݙی چابی تھی ڳئی گم۔ ول ڄلدے ہیں اتھوں کنوں آپاں چابی بݨوینے ہیں، چابی میکر کولوں۔ اے ماشاءاللہ جلال پور شہر وی چلو گھم گھنسوں، ایندے نال اساں چابی وی بݨوا گھنسوں۔ ماشاءاللہ سئیں اساں آ ڳئے ہیں چابی والے بھائی کول۔ اتھاں کن سئیں چابی بݨویندے پئے ہیں اپݨے موٹر سائیکل دی۔ چابی ساݙی سپیڈ دی وجہ کنوں گم تھی ڳئی ہے۔ ہوا آئی ٻہوں واپسی دے۔ اے سئیں چابی ساݙی تیار تھیندی پئی ہے، انکل چابی تیار کریندے پئن۔ تے چابی تیار کر کے ول انشاءاللہ باقی وی تہاکوں ماحول ݙکھیسوں۔ اگر جیڑھے دوست بھرا نویں آئے ہوون ساݙے چینل، جلدی نال سبسکرائب مارو چا۔ تے ویڈیو مزیدار ہے انشاءاللہ۔ اگر تہاکوں جلال پور پیر والا اچھا لڳیا ہووے تے ایندا ویو اچھا لڳیا ہووے تے کمنٹ لازمی ݙسیسو اور ویڈیو کوں شیئر وی لازمی کریسو۔ اساں تہاݙے واسطے روزانہ ہک نویں شہر the view انشاءاللہ گھن تے آندے رہسوں ایویں روزانہ۔ اے سئیں ساݙی چابی تیار تھیندی پئی ہے، کجھ ہی منٹ دے وچ ساݙی چابی ہݨے تیار تھی ویسی۔ ایندے بعد اساں اپݨے موٹر سائیکل کوں لا گھنسوں، ول اساں چلسوں آپاں واپس گھر انشاءاللہ۔ تے اڄ دی ویڈیو دا انشاءاللہ کریندے پئے تھیں کن اینڈ۔ گوگا چابی میکر سئیں تے ماشاءاللہ چابی تیار تھی چکی ہے۔ تے اڄ دی ویڈیو دا کریندے تھیں کن اینڈ۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو ول کرینے ہیں ویڈیو دا اختتام۔ انشاءاللہ کل ہک نویں ویڈیو نال آسوں۔ تب تک کے لیے سب دوستوں کو خدا حافظ، اپنا خیال رکھیے گا۔